هڪ دنيا او رس ٿي پيئي جيڪي پيئڻ کان پڇي اپري ري پرائي ري سرت ئي ڪونه ٿي رهني. ٻيجو او به رس رام رو جيڪي پيئو جيڪي دنيا جيڪي ڪيو اهي ڳاتري پرواهه ئي ڪونه ڪري. ڪي دنيا رو ڪم دنيا ڪري ۽ مان جو ڪم هون ڪران. سنت هڪ ندي ري ڪناري تي بيٺو ته وڇون ڪو پاڻي ۾ گيو. اهو ڪو اري ڀئي ترڻ ين آئي ڪو ته ان ٻڏسي. هان ايء مين جيو آتما پرماتما ري هان ايئن بچائون. اهي وڇون نه جڏهن ڪڍيو ته نه وڇون چڪڻ وڇون رو آپرو ڪم هتو اهي ان ڪم ئي ڏنگڻ نه. وڙي ڇڏيو، وڙيو پاڻي ۾ تي گيو، وڙي ڪڍيو، وڙي اهي ڏنگڻيو. ڇڏيو ته پاڻي ۾ گيو، وڙي ڪڍيو، وڙي ڏنگڻيو ته ڪو آپان جهڙو بيٺو ٿو ڪي اوهان نه خبر ڪونهي ڪي ايء رو ڪم چڪڻ نه هان اوهين ايء ۾ هروڀرو هٿ ڪي ٿا ڪتو تو ڪي اري ڀائي ايء نه بچائون ٿو. توکي اي تو ڀلائي رو بدلو اوهان برائي پيو ڏين، توکي ايء رو ڪم اي پيو ڪري، مان جو ڪم هون پيو ڪران، مان جو ڪم اي ٻيجي تي ديا ڪرڻ، ايء رو ڪم اي ڏنگڻ، تو پڇي جيڪري جهڙي ڀاء هوئيسي اوئي ج ڪم ڪرسي. ستسنگ ۾ آڻ کان پڇي هر ڪيري آپري شرڌا اي، ڪو ڪئيسي ڀائي ڪيلا سوپ پرشادي ملسي کائي آئيسان، ڪو ڪي چار ستان واتي ڪري آئيسان، ڪو ڪي ڪيئن، جيڪو جهڙي ڀاونا آهي، پر ڀڳوان تو هر ڪنهن نائين ڦل ڏئي ٿو، اهو ڪئي رهي. عيب نه ڪونه ٿو جوئي ني پر جيڪي ڪي آيو اهي تو ٻه ٻول اها کڻي جائي ته سٺي بات اهي اهي مائي جي ڦل ملي ٿو. باپ جائي ٿو ستسنگ ۾ هڪ ڏينهن وڏي عمر اٿين ٿيو پرو بيمار ڏڪرين کي ڏڪرا مان جو نيم هين تون جا اڄ حاضري ڏي آ توکي ڪيئي توکي واتي سٺي ڪرسي ۽ اونهارو گيان تون سڻي آ. تو ڪٿا جيڪو هلي پيو اهي ۾ اهي ڏينهن پروچن هليو پئي ڪي اهنسا پرمو ڌرم معنيٰ ٻيجي تي ديا ڪرڻ اهنسا ڪرڻ وڏي ۾ وڏو ڌرم اهي. اهي اهي وات نه گڻي ڏني گنٺ ڪي ڀئي پهرين دفعا ستسنگ ۾ گيو آهيان اهي وچن کڻيو اهي تو اهي وچن نه سروڻ ڪنن کان پر جي منن ڪرڻو ۽ نڌياسن ڪرڻو ۽ ڏيکون ڀلا ڦل ڪتو آهي. ٻيجي ڏينهن بابا ايئن چاٻي ڏني جائي ڏڪرا دڪان کولي ۽ دڪان کولي ڪٽا ٻيجا ٻاهر رکيا ته جيسين گاهه آئي ڪو هيڪ رولو آئي ۽ ڪٽي ۾ گهتيو مون اڳي تو لٺ آڻي ڀڄائي ٿو پر اهي ٽائيم لٺ هٿ ۾ کڻي اهي خيال ڪريو ڪي ڪالهه سنتي ڪيو به ڪي ڪئي جيو آتما نه دکائو نه اهنسا پرمو ڌرم اهي ڪو ايئن اڄ لٺ ڪونه هڻان. تيسين پريان ٻاپ آيو ڪي مئا ڏيکين ڪو تو نئين ستوڙ تائجي اٽو پئي کائي ٿي توکي کائڻ ڏيو ڪين ڪونهي توکي ڪي ۽ کئين ڏيلائڙ ۾ بٽڻ لڳڙين توکي ڏيکايان پيو پر ڪالهه اوهان من ستسنگ ۾ موڪليو ته اها مين سڻيو ۽ ايئر ڪري اڄ ايئن نئون لٺ ڪونه هڻان توکي ڪي سڻي آيو هين. توکي اهنسا پرمو ڌرم، ايء مين جيو آتما ۽ ڀڳوان وسي ٿو. ايء نه لٺ ڪونهي، اهي نه جيو آتما نه لڳسي، هون ايء نه ڪونه ڏکو آن. هڪ ڏينهن تنهن موڪليو ته آجي دماغ مين خلل گهتي ڇڏيو سنتي. ڪي مين عمر اڇي ڪري، الائي ڪئي ڌوتي ٽٽي ڪي مان جي هڪ ڪن مين سڻان ٿو، ٻيجي مان ڪڍان ٿو، تون اهڙي واتي مون سڻ. اڄ کان پڇي تنهن ڪونه موڪلان ڪٿي ستسنگ ٻيجي تي ڌنڌو ٿيڻو ڪرڻو ٿو ڪر. چار سوٽي گاهه نه هاڻي، اٺ ڇوري نه هاڻي، ڪڍيو دڪان مان ٻاهر ڪي تون دڪان دين وال ڪريس جيڪڏهن ائين پيو کورائيس ٿو. ڏڪرو ڪي پتا جي تو آپڻا ئي هي رام رام ئي هي ات ڪون ٻيساني دڪان تي. مين اوهان ناهي ڇڏيا نه گهر ناهي ڇڏيو آپين جائون ٿا. توکي ڪٿ، توکي جيڪي سنتي من وچن سڻايو اهي وچن نه آزمائڻ نه لاکي ڏيکون ڀلا اهنسا پرمو ڌرم، تو ڌرم مانجي رڪشا ڪري ٿو ڪي نه. اي به توڪل تي نڪريو اڃا نگري مان ٻاهر نڪري پنڌ پيو پنڌ پيو جوئي ٿو. هڪ واسينگ ناگ ڏيڏر نه باقي ۾ جهلي بيٺو آهي. اين سنت رو وچن ياد آيو اهنسا پرمو ڌرم ڪي ڀائي اي ڏيڏر رڙي پيو ڪري ناگ اين ڳڙڪائي ڇڏسي. اي ناگ وٽا اهي ڏيڏر نه ڇڏايو. ناگ ڪو سڌ ديوتا هتو. آء ڪاوڙي ايء تي بچريو توکي ڪي، توکي تون ڪوڻ ٿي توئين مان جو آهار تين کسيو. توکي هون ايء نه تن کائڻ ڏيائين ڪونهي، توکي کائڻ ڏئين ڪونهي، تو منا به ڪين ماس کپين منا ڏين. ايء ڏيڏر ري برابر رو منا ماس ڏي تو ايء نه هون ڇڏيس. ايء اتو ماس ڪڍي ڏيڏر ري جتو وزن جتو ايء ماس هوء نه آپري بدن مان ڪوري ڏنو. ناگ راضي ٿي روانو ٿي گيو. اڳتي جاء ٿو هڪ پوڙهي مائي هڙ مٿي تي کڻون جاء پئي. اهي ڪو ويچاري هنڦي پئي ساس ۾ دربل سرير رهي سان کڄي ڪو ٿي. اهي ڪو امان منان ڏي اتنا کڻائي هلان. توکي ائين ڪون ڏيان تو. توکي مان ڌرم رو ڏڪرو ٿين تو ته نه ڏيان. تو اهي ويچاري سوچيو گهر ته ائين ڇڏي آيو آهيان. ٺيڪ اهي رو ڌرم رو ڏڪرو ٿو ٿيان تو. گاهه ته آجو ڌرم رو ڏڪرو آهيان تين ڀيڙو ئي هلان ٿو هڙ ڏي منان. کڻي اڳتي پيا جائين اهي ٻئي. تيسين جو اٿي هڪ ننڍيو ٻيجو ئي پنجن ستن ورسان رو ٻالڪ روئي پيو. توکي اهو روئي پيو اهي نه تيڙيا. توکي ڪوڻ اهي؟ توکي هتان جو ڌرم رو ننڍو ڀائي ايئن ڀيڙو تيڙي هل. ايئن ڀيڙو ڪري جائين پيا اڳتي ٻئي ٿڪجي پيا. پوڙهي ايئن ڪهي ٿي او پريان واپاري آهي پيو گهوڙان وارو اهو وٽ گهوڙو خريد ڪري آئو. توکي پئسا ڪونهي پوڙهي هڙ کولي جيڪي ۾ لال هيرا جواهر پئسو پنجر جام اٿو. ڪي هان اي پئسا ڏي من گهريو مل ڏي اهو گهوڙو ليايو ٿو آپي اهي تي چڙهي هلان. هي گهوڙي تي چڙهي ائين گهوڙو خريد ڪريو جائي ڪئي راجاري نگري ۾ پهتا. ات پوڙهي هڙ کولي ائين ڪيو ڪي ٻه لالان لي جائو اهي تي اوهان اتو پئسو ملسي جتو ئي مليا وڃائي راجاري دربار مان ڪيش ڪرائي پئسا لاهو تو آپان ات جيڪ جڳهه ليڻي آهي ڪرائي تي اتي ڪاروبار ڪرڻو آهي ۽ مانجا ڌرم را ڏيڪرا هو اهي ڪري اوهان ات ڪاروبار ڪرڻو آهي راجا سان صحبت ڪرو اهي دربار ۾ جائو ۽ سٺي واتي گرهڻ ڪرو راجا نه وڻي گيا تو اوهان سڀ ڪجهه مليو. اهي گيا اها لال ۽ ڪيش ڪرائي آيا ۽ جڳهه ڪرائي تي لي ات اهي نه ڪاروبار کولي ڏنو پوڙهي راجا ري دربار ۾ روز جائين سندر سهڻا سشيل لڇڻا را لال. راجا نه به وڻي گيا. راجا وٽ هڪ منڊي هتي، جيڪو جيڪڏهن فرش تان ڪسائي ٿو ته سرڳ لوڪ مان اپسرائين آئي ته راجا رو منورنجن ڪرڻ ني لاء راجا نه جائي لوڪ پرلوڪ را سير ڪرائي ته گهمائي ته. هڪ ڏينهن ڪو جل ڪريڊا سنان ڪرتي راجا وٽ اهو منڊي وڃائجي. راجا آئي نگري ۾ هوڪو ڏنو ڪه ڪو اهڙو هوء جيڪو هيء ندي مان منا منڊي ڳولي ڏي. اهي نه هون هڪ آپري ڪنيا پرنائي ڏئيس. راجا ري اولاد ۾ هتي هڪ نينگري جيڪو شادي لائق هتي. هڻي ٽوٻا ڀيچي ريا نگري ۾ پر ڪئي نه منڊي نه لڀي. اهي ننڍي ڀائي وڏي نه ڪيو. ٻيجو ننڍو ڌرم رو ڀائي توکي ڀائي منڊي راجا ڳولي هون ڏئيس پر شرط مانجي اي هي. شادي جيڪو آپري ڏڪري ري ڪرائي او ڪي تون مانجو وڏو ڀائي هين ايئر ڪري تين سان ڪرائي. ايئي جائي راجا نه ڪيو ڪي مان ڀائي منڊي ڳولي ڏئيس. پر تون ڪهين ٿو منڊي ڳولي ڏئيس اهو سان شادي، او مان ڀائي ننڍو او ننڍي سان ڪونهي شادي مين سان ڪرائيس ٿو مانجو ڀائي ته نه منڊي ڳولي ڏئيس. راجا کي منع قبول هي. اي گيو ٽٻي هڻي ندي ۾ ڪجهه وقت کان پڇي منڊي ڪڍي لائي راجا نه ڏني. راجا آپري وچن مطابق شادي جوڳو هي. ايئي ري وڏي ڀائي سان ڪرائي. راجا ري ٻيجي اولاد هتي ڪونه. ايئي ناهي جي کڻي راج گادي تي ٻيساڙي. آپ گيو هليو وانپرست جيون ۾. اٿ ڪجهه وقت رهي پيا. هي پوڙهي نه آپرو پڇا وقت ياد آيو ين ڪي بابا هي ڪيئي توکي تون راجا آهين پر هي گهوڙو هي اپڻو ساڳي بيٺو هي هي هلو آپي پڇي پڳي ٿا هلان. اي ٻئي ڀائي اي پوڙهي اي روانا ٿيا ڪجهه وقت اڳتي آيا تو گهوڙو ڪي ڀائي. هي مان جا رام رام هون جائون پيو توکي ڀئي تون آ تاجي آتما به ٻولي تون ڪوڻ آهين توکي هون او ناگ آهن جيڪي نه تين آبرو ماس ڏي ڏيڏر نه بچائي تين آبرو ماس ڏي مان جي آهر ٿي بڻيو تين مين سان ڀلو ڪريو تو هون ڌرم رو ڀائي ڌرم مان ڀلي ري بدلي ۾ تين سان مين ڀلائي ڪري گهوڙو ٿي آيو آهيان اڳتي هليا تو ننڍو ڀائي کي ڀائي هي اپڻا ئي رام رام آهين. توکي رام رام ڪهڙا تون مين ڀيڙو هل توکي بس هي مان جو ساهه تيستائين آ توکي ڪي توکي تون مان ڌرم رو ڀائي آهين توکي هون او ڏيڏر آ جيڪي نه تين ناگ مان بچايو تين مين سان ڀلائي ڪري تو مين به تين سان ڀلائي ڪري ڌرم رو بدلو ڌرم آهي. اڳتي گيا تو پوڙهي کي هي ڏيڪرا مان جي به موڪلاڻي آهي توکي تون ڪوڻ آهين امان توکي هون او گانء اڳي لٺاڻي ڀڄائي تو پر اهي ڏينهن تين لپ اٽهري منا کاڻ ڏني. ڪنهن لاء ڪه اهنسا پرمو ڌرم ڌرم نه بچائڻ ني لاء ڪريان تو ڳائي لئه ڪه ڌرم ري آپڻي رڪشا ڪرسان تو ڌرم آپڻي رڪشا ڪرسي تو جيڪي پريم رو پيالو پيو اوئي ڀوساگر مان پار تري گيا اي ڀڄن ڳائي سان اوء کان پڇي ماتا ري ڌوني. پيني هي تو پيالي هري نام والي پي جئه هو. پيني هي تو پيالي هري نام والي پي هري نام والي پي. ڪون تجھي روڪتا هي صبح شام پي ڪون تجھي روڪتا هي صبح شام پي پيني هي تو پيالي هري نام والي پي پرڀو نام والي پي ڪون تجھي روڪتا هي صبح شام پي ڪون تجھي روڪتا هي صبح شام پي. پهلاد ني پي تو ڪمال هو گيا پهلاد ني پي تو ڪمال هو گيا پهلاد ني پي تو ڪمال هو گيا کنڀي وچ شام ڪا ديدار هو گيا کنڀي وچ شام ڪا ديدار هو گيا. تو پيالي هري نام والي پي. हो गया। द्रुपदा ने भी तो कमाल हो गया, साड़ी विच शाम का दीदार हो गया। साड़ी विच शाम का दीदार हो गया। ओ पीनी है तो प्याली हरे नाम वाली पी, प्रभु नाम वाली पी। कौन तुझे रोकता है सुबह शाम पी, कौन तुझे रोकता है सुबह शाम पी। शबरी ने पी तो कमाल हो गया, शबरी ने पी तो कमाल हो गया। शबरी ने पी तो कमाल हो गया, अरे बेल विच राम का दीदार हो गया, बेल विच राम का दीदार हो गया। ओ पीनी है जो प्याली हरे नाम वाली पी, प्रभु नाम वाली पी। कौन तुझे रोकता है सुबह शाम पी, अरे कौन तुझे रोकता है सुबह शाम पी। हनुमान ने पी तो कमाल हो गया, हनुमान ने पी तो कमाल हो गया। हनुमान ने पी तो कमाल हो गया, सीने विच राम का दीदार हो गया, सीने विच राम का दीदार हो गया। पीने है तो प्याले हरे नाम वाले पी, प्रभु नाम वाले पी। अरे कौन तुझे रोकता है सुबह शाम पी, अरे कौन तुझे रोकता है सुबह शाम पी। नरसी ने जो पी तो कमाल हो गया, नरसी ने जो पी तो कमाल हो गया। नरसी ने जो पी तो कमाल हो गया, हुंडी विच राम का दीदार हो गया, हुंडी विच शाम का दीदार हो गया। पीनी है जो प्याली हरे नाम वाले पी, प्रभु नाम वाले पी। कौन तुझे रोकता है सुबह शाम पी, कौन तुझे रोकता है सुबह शाम पी। बोल सियावर रामचंद्र भगवान की जय, शेरा वाली माता की।